جی، من انو بلوچستان ءِ دومی مستریں شہر تربت ءَ موجود اوں۔ انو ادا سک باز گرمی ایں۔ گرمی ءِ سوب ءَ چہ مردم اوشتات ہم نہ کنت ایں، ترت ہم نہ کنت ایں۔ ادا تربت ءَ اکثر اپریل ءِ ماہ چہ بغیر تاکہ اگست ءِ ماہ سک باز گرمی بیت ایں و خاص کر مئی، جون، جولائی ءَ اے سئیں ماہ سک باز گرمی بیت ایں۔ اے سئیں ماہ ءَ گرمی 40 ءَ چہ بغیر تاکہ 53 سینٹی گریڈ، بری 54 سینٹی گریڈ ءَ تک کیت ایں، بلے مرچی تربت ءَ 42 سینٹی گریڈ گرمی انو برجاہ ایں۔ پمیشکا ترندیں گرمی ءِ سوب ءَ چہ ادے مردم اکثر ڈن ءَ ترت نہ کنت ایں۔ او ادا دکانانی توکا اگاں مردمے نشتہ، او گرمی ءِ سوب ءَ چہ، او یا کہ لوگ ءِ توکا مردمے اگاں نشتہ، گرمی ءِ سوب ءَ چہ آ ڈن ءَ نشت نہ کننت ایں۔ پرچا کہ ادا گوات ہم کشیت ایں، سک باز گرم بیت ایں۔ گرمی ءِ سوب ءَ چہ ادا دکاندارانی بیپار بھی اثرمند ایں او لوگانی توکا بھی مردم اثرمند انت ایں۔ ہما مردمانی کرا کہ آیانی کرا اے سی است ایں، اودا بجلی ساعتے بیت ایں تو آ گزارہ کن، بلے ہما غریبی مردم ءَ سک باز گرمی ءِ جنجالانی آماچ باں کہ آ لوگا نشت نہ کناں کہ لین نیست ایں، ڈنا نشت نہ کننت ایں کہ گرمی ءِ سوب ءَ چہ گوات کہ بیت ایں، گوات ہم گرم بیت ایں، مردم آرام کت نہ کنت ایں۔ تربت ءِ توکا اکثر اے گرمی ءِ سوب ءَ چہ بازیں مردم بازیں جیڑھانی ہم آماچ بنت ایں، پرچا کہ ادا تربت ءِ توکا اے کہ مئی، جون، جولائی ءِ کہ ماہ بیت ایں، اے ماہانی نیام ءَ کہ صبح ءِ 10 بجہ چہ بگر تاکہ بیگہ ءِ 6 بجہ گرمیں گوات، گرمی ءِ سوب ءَ چہ گرمیں گوات ہم بیت ایں و سک باز گرم بیت ایں۔ نوں مردم زیادہ تر و تاب نہ کنت ایں۔ انوں شما ہم گندگا کہ منی پشتا کہ تربت ءِ مین بنجاہی چارراہ ایں، بلے ادا چارراہ ءِ سرا رش کم گندگ بی۔ ہما مردم بازار ءَ کیت ایں کہ آئی ءَ سک باز ضرورتی چیزے است ایں۔ پمیشکا بیپاری مردم گوشن کہ گرماگ ءِ ماہ ءَ مئے بیپار ہم اثرمند بیت ایں کہ مردم سودا سلپ ءِ واستہ کم کانت ایں۔ اے کیچ ءِ توکا کہ ترندیں گرمی کہ اے برجاہیں گرمی ءِ ہوریا کہ لین نہ بیت ایں۔ نوں لین نہ بو، یک ایشی کہ گرمی، دومی ایشی کہ لین نہ بیت ایں، مردم بازیں جیڑھانی آماچ بنت ایں۔ بازیں علاقہ تربت شہر ءَ چہ بگر کہ تمپ، مند، بلیدہ، آودا ہم 12 کلاک ءَ چہ بگر تاکہ 14 کلاک ءَ لین ءِ لوڈ شیڈنگ بی، بری بری یک شلا 3 ءَ چہ 4 کلاک ءَ تک لین نہ بیت ایں۔ و تحصیل دشت ءَ اودا لین نہ بوگ ءِ برابر ایں۔ نوں اے جاورھالانی توکا ادے مردم چونیں زندے گوازینگاں، چونیں جیڑھانی آماچاں، بیا جست کنیں۔ سر، ادا لوڈ شیڈنگ و عام طور پر ہر وقت ہست ایں۔ باقی انوں کہ گرم کہ زیادہ ایں، لوڈ شیڈنگ بھی زیادہ تر بوگا ایں گوں ساتھ ساتھ۔ یعنی گرم ءِ ہمراہی ءَ باید لوڈ شیڈنگ کمتر بوتیں، بلے لوڈ شیڈنگ زیادہ بوگا ایں۔ گرمی و شدید ایں، تربت ءِ گرمی و شمئے علاقہ کجام ایں؟ اودا لوڈ شیڈنگ چون ایں؟ سر، مئے ایریا آپسر ایں، آپسر ءِ توکا لوڈ شیڈنگ بھی جاری ایں، ہست ایں۔ یو۔ درساں چہ ساری اے گوشیں کہ بجلی نہ بوگ ءِ سبب ءَ مئے سجہیں کار ٹپ ایں، چیا کہ ہر چیز بجلی ءِ سرا ایں۔ انوں بجلی نہ بی، دومی و استیں ادا گرمی، تربت ءِ گرمی استیں، 50 ءَ چہ کدی برز ایں، کدی جہل ایں، ہمے درمیان ءَ ایں۔ اے درمیان ءَ اگہ بجلی نہ بیتیں اور کدی کدی استیں کہ اے ٹاور کپنتیں اور استیں مخلوق سک عذاب ایں۔ اور باید ہمیشیں کہ واپڈا ءِ ہما ادارہ استیں، اے استیں سیڈاں سروے بکنتیں۔ ہرچی کہ اے کمبہانی نٹ و بولٹاں اگہ دزی بوتگاں، باید ایں ویلڈ کنگ بباں۔ اے ہمو سال، اے سہیں رندا، دوئیں رندا اے چیز بوگا ہاں۔ علاقہ توکا، تئی کجام علاقہ ایں، اودے علاقہ توکا، اودے لین چون ایں؟ بجلی ءِ استیں وولٹیج برابر نہ ایں۔ انو ہر یک علاقے ءَ بچار، مئے انو علاقہ شہینتمپ ایں، شہینتمپ ءَ وولٹیج برابر بھی نہ ایں۔ لین جہل باں برز باں۔ و یک حساب ءَ نہ داشتگے لینانا۔ اور ایشانی وجہ چہ بازیں چیز تی سوچنتے۔ اور کدی کدی تی بجلی وسر و 300 وولٹیج ءَ رونتے، ایشانی وجہ چہ تی فریج، اے سی وغیرہ سجا سوچنتے۔ بجلی سر ادا نہ بوگ ءِ حساب ایں کہ ادا ڈنی مردم ادا نیاہنت گرمی ءِ وجہ چہ، دومی ایش کہ ما دکاندار ادا متاثر ایں کہ بجلی روت و کہ بجلی روت و کیت، ہمے وڑا چہ لوگانی نیمگا چہ سرا من نشتگوں، آودا بھی ہمے وڑا انچو شپا ڈیم اش کہ مطلب چی بگوشی، اے فریج، موٹر چیچو مھلوک ءِ ستکگ، باز نقصان بھی بوتا باز۔ گرم تو ادا جون جولائی ءَ ادا سک باز گرم ایں ادا۔ ادا ایشیں کہ بجلی والا باید ہمیشیں کہ مارا بجلی صحیح مانا پہ ٹائم مارا بجلی دیگ بہ بی۔ لہذا یہ گرمی ءَ باز مشکل ایں، مھلوکات مزدور ایں یا باز کستیں مشکل مصیبتاں کستیں آنی ہمیں وجہ چی بجلی والا را کستیں باز شریں کہ بجلی مارا صحیح مانا پہ ٹائم بدن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چہ پیش ما شمئے دل ءِ جہلانک ءَ منتواراں۔ ماجد بھائی اور تو گوں وتی ٹیم ءَ۔ چیا کہ تربت ءِ توکا تو زانے کہ کوام حد ءَ تک کہ مطلب گرمی بیتیں، 52، 54 ءَ تک کہ ادا گرمی کیتیں۔ اور ایشی ءَ ابید مئے ڈسٹرکٹ کیچ ءِ ہند ءُ دمگ ءَ شما لین ءِ بابت ءَ بھی سرپد ئے کہ ادا مطلب ایشی لینانی چی پوزیشن ایں۔ اور آ کہ مئے لوڈ شیڈنگ ءِ ہما ٹائم ٹیبل ایں، لوڈ شیڈنگ ءَ چہ باوجود خاص کر ما اے چیز ءَ گندگاں کہ تربت ءِ توکا ہما لوڈ شیڈنگ بزاں یعنی 24 گھنٹہ ہستیں کہ ہستیں۔ ایشی ءِ وجہ ایش ایں کہ مئے گرمی ءِ وجہ چہ دگہ بازیں چیزانی وجہ چہ ادا بار بار فالٹ بنت، آ واپڈا ءِ گوشگ ءِ مطابق ءَ۔ بلے ایشی ءَ ابید ما ہم اے چیز ءَ گندگاں کہ لہتیں مردم اے چیز ءَ گوشاں کہ اے لچی ٹگی ہم کنگاں کہ مطلب ایشی فالٹ ءِ نام ءَ کہ ہستیں بجلی ہم بند کناں و پدا ایشانی اپ ڈاؤن بھی ہم بوگاں۔ تو اے چیز ءِ وجہ چہ مئے ہند و دمگ ءِ مخلوق سک بے انتہا مطلب پریشان ایں بجلی ءِ سبب ءَ۔ اور گرمی تو زانے کہ ادا انچیں گرمی ہستیں، تربت ءِ توکا انچیں گرمی بیتیں کہ من ترا ساری ءَ گوشتگ چنچو سینٹی گریڈ ءَ کیتیں۔ تو اے وڑیں سینٹی گریڈ گرمی ءَ تو زانے زند ءِ گوازینگ چنچو مشکل بی ادے ہند و دمگ ءِ مردمانی واسطہ۔ تو باید ہمیش انت کہ مئے ادے بالائے حکام اور مئے ادے کہ ہستیں ہرچی وزیر کہ ہستیں ادا برزی دمگ ءَ شتگاں، باید ہمیش انت کہ آ مئے ہند و دمگ ءِ واسطہ اگر زیادہ کت نہ کناں، کم از کم ہمے بجلی ءَ یار بحال بکناں۔ تو مطلب مئے کرا ادا چہ لالا رشید بہ بی یا کہ احسان شاہ صاحب بہ بی یا کہ آسکانی صاحب بہ بی، دگہ بازیں مطلب چہ وزیراں، تو باید ہمیش ما ایشاں چہ ہم ہمے امید و ہمے توقع داراں کہ مئے وتی آہانی جند ءِ ہند و دمگیں ادا کہ ہستیں بجلی ءِ کمکے ءَ بہتری بیاراں، کم مردماں کہ ہستیں سہولت رسی، گڑا کہ ہستیں ادے مردم کم آہانی شکر گزار باں۔ ہمدا سنگانی سر نندوکاں۔ ادا ہستیں گرمی وجہ سک زیادہ ایں، ادا لین وہ نی، لین داں گھنٹے یا داں دگہ 10 گھنٹہ نی، لین بزاں سک مشکلات ایں۔ ہمے وجہ چہ من کو بازار تر و تاب اوں کت نہ کن۔ مجبور ایں نوں نشتگ ما ریڈی سرا۔ بجلی ءِ لوڈ شیڈنگ چون انت تو شمئے علاقہ اود لین چون انت؟ دومی ایش کہ ادا کیچ ءِ کہ گرمی ءَ چہ مردم چون متاثر بنت؟ ادا سر انچوشیں کہ لین بوگ ءِ نہ بوگ ءِ حساب ایں، لوڈ شیڈنگ انچوشیں کہ آئی ءَ ٹائم ٹیم نے، کار نیستیں، مردم انچو بزگیں، انچو پریشانیں۔ انوں بازار ءِ دکاندارانی حال ءَ بچار کہ بازار ءَ دکان، گراکی دکان آتک کت نہ کن، چیزی گت کت نہ کن، گرم ءِ وجہ چی، کار ءِ وجہ چی، لین نیست بزاں مئے نیمگ ءَ۔ بوگ ءِ حساب ءَ نہ ایں۔ لوڈ شیڈنگ ءِ ٹائم ٹیبل ہچ نی۔ کوئی بھی وقت ءَ بارتی، کوئی بھی وقت ءَ کاریتی۔ لوڈ شیڈنگ کہ ہستیں حد ءَ چہ بھی زیادہ ایں۔ اے قابل برداشت نہ ایں۔ اور پدا ایش کہ بغیر ٹائم ٹیبل ایں۔ ایشانی مرضی ایں۔ کدی کدی ہفتگی ہفتگی بجلی نی، کدی کدی 10، 12 روچا بجلی نی۔ و آ کہ کیت ایں، آ بھی وتی مرضی ءَ کہ وتی مرضی ءَ رو۔ انو تقریباً مارا چیزے وہد، اولا مئے 48 گھنٹہ ہا 12 گھنٹہ بوتگاں، 48 گھنٹہ ہا۔ نوں ہمے کمو ٹیم با، نوں بی تقریباً 2 ماہ، نوں مارا دیگ ءَ 12 گھنٹہ، روچ 24 گھنٹہ توکا 12 گھنٹہ مارا دیگ ءَ۔ آ بھی کدی ہمے ہست و کدی نیست، ہمے وڑ سر۔ و ہمے کہ ہست ایشی ویلٹیج انچوش ایں کہ کارا نہ ایت، بالکل لو ویلٹیج ایں، کدی اپ یکدم برزا روت ایں۔ مردمانی الیکٹرانک سامان شارٹ و شوٹ بوگاں، سوچگاں ہاں، موٹر سوچگاں ہاں، پنکھا سوچگاں ہاں، فریج ہمے رنگا، مطلب ایش کہ بند و گرفت وڑا نہ وجہ۔ کیچ ءِ ترندیں گرمی ءَ چہ لس مھلوک ءَ ہوار زند ءِ ہمک تک و پھنات ءِ مردم اثرمند انت۔ ادا کیچ ءِ مھلوکانی لوٹ انت کہ یک نیمگ ءَ گرمی، دومی نیمگ ءَ لین ءِ لوڈ شیڈنگ۔ آ گوشگا انت کہ کیچ ءَ ہوار مکران ءِ وزیر و ایم پی اے کم از کم ہمے کار ءَ بکناں کہ لین ءِ جیڑہ گیش و گیوار بکناں، تاکہ ادے مردم اے کیچ ءِ ترندیں گرمی ءَ چہ یک آسودگی زندے گوازت بکناں۔ عکس کش امجد مراد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔